سلام بینندگان عزیز، خبرهای تازه تاجیکستان و جهان را در اخبار آزادی تقدیم شما میکنیم. عبدالله اشرف هستم. امروز دوشنبه 16 اوگوست. حالا توجه کنید به سرخط موضوعی برنامه امروز. پس از فرار اشرف غنی از افغانستان، یک گروه نظامیان مسلح افغان به تاجیکستان پناه آوردند. انگور پروری زحمت زیاد دارد، اما کشاورزان در ختلان میگویند از حاصل امسال به دست آمده قناعتمندند. برش میکنی، چکنکش میکنی، هم مهنت کنی، راحت میبینی. نرخ مواد سوخت بالا رفت، تاکسی ها گران شدند. کارشناسان میگویند بازار سوزشواری در تاجیکستان در دست یک گروه شرکت ها قرار گرفته است. مسئولیت های پیشکی دارند، از همین سبب آنها با نرخ بازی میکنند. برنامه را با خبری از تاجیکستان آغاز میکنیم. پرواز هواپیما میان دوشنبه و مسکو از 27 اوگوست هر روز صورت خواهد گرفت. در این باره تاتیانا گولیکووا، معاون نخست وزیر روسیه و رهبر ستاد مبارزه با پهنشوی کووید 19 روز 16 اوگوست قرار صادر کرد. در این قرار گفته می شود شماره پرواز هواپیماها میان دوشنبه و مسکو از 2 تا 7 پرواز در یک هفته بیشتر کرده می شود. مسکو با این قرار همچنان اجازه داد هفته یک مرتبه میان شهرهای روسیه و دوشنبه، خوجند و کولاب تاجیکستان پروازها صورت گیرند. حالا تنها میان شهر دوشنبه و مسکو هفته 2 مرتبه پروازهای منتظم صورت می گیرند. از شهرهای کولاب و خوجند به شهرهای روسیه پروازهای چارتری جریان دارند که نرخ بلیط خیلی گران است. مسافران که اکثریت مهاجران کاریند میگویند نرخ بلیط هواپیما از دوشنبه به مسکو خیلی گران است. از این رو یک قسم بزرگی از آنها توسط شهرهای سمرقند و تاشکند ازبکستان به روسیه سفر میکنند. پروازهای منتظم میان تاجیکستان و روسیه از ماه مارس سال 2020 بنابر سرزدن پاندمی بسته شدند و تنها ماه اپریل سال 2021 قسمی از پروازها و آن هم میان شهرهای دوشنبه و مسکو برقرار گردیدند. بعد فرار پرزیدنت افغانستان اشرف غنی از افغانستان، یک عده نظامیان مسلح افغان به ولایت ختلان تاجیکستان آمدند. فعلا آنها را در شهر باختر جایگیر نمودند و از این بیشتر معلومات درباره آنها دسترس نیست. در دوام نزدیک به 2 ماه گذشته چندین دفعه نظامیان افغان زیر فشار طالبان به قلمروی تاجیکستان آمده بودند، ولی مقامات تاجیکستان هر دفعه آنها را به وطن بازگردانیدند. علیشیر ظریفی میگوید در شرایط اشغال کابل از طرف جنبش تندگرای اسلامی سرنوشت این نظامیان روشن نیست. ازدحام هزارها نفر در فرودگاه بین المللی کابل. در پی به اختیار طالبان در آمدن قصر رئیس جمهوری افغانستان، ساکنان تلاش فرار از این کشور را دارند. پناهجویان موفق نمی شوند خاک افغانستان را ترک کنند. از یک روز این جانب درباره فرار بعضی چهره‌های معروف افغان خبرها نشر می شود. شب 15 اوگوست 143 نظامی افغانستان توسط چرخبال و هواپیما از این کشور فرار کرده در فرودگاه شهر باختر ولایت ختلان پایین آمدند. در این باره منابع در کمیته حالت‌های فوق‌العاده تاجیکستان بر رادیوی آزادی خبر داده گفتند نظامیان فراری افغان را موقتا در خوابگاه دانشگاه به نام ناصر خسرو در باختر جای کردند. نظامیان با 3 هواپیما و 2 چرخبال در فرودگاه باختر پایین شده، از آنها 55 سلاح گوناگون گرفته شده است. با توجه به فرار پناهجویان به تاجیکستان، بعضی کارشناسان که این موضوع را پیگیری دارند خواستار آن شدند که مقامات تاجیک برای قبول پناهجویان باید هر چه زودتر تشبوس نشان دهد. بین این دو کشور مشترکات زیاد فرهنگی، زبانی، تاریخی، ملی، تمدنی و حتی می شود گفت که ژئوپلیتیکی وجود دارد. از همین نقطه نظر تاجیکستان بیچون چرا باید پناهجوی افغانستان را بپذیرد. فرار نظامیان افغان به تاجیکستان بعد به دست طالبان افتادن شهر کابل پایتخت افغانستان صورت گرفته است. در آستانه سقوط پایتخت پرزیدنت اشرف غنی با چندی از نزدیکانش کشور را ترک کرده بود. در حالی که گروه سلاح به دستان طالبان زمام قدرت را در افغانستان به دست گرفتند، بسیاری ها از آینده این کشور و تاثیرش به همسایه های آن نگرانند. سر قدرت آمدن طالبان در افغانستان به امنیت کشورهای همسایه از جمله تاجیکستان چه تاثیر خواهد داشت؟
تلویزیونی настоящее время در این رابطه با ارکادی دوبنوف تحلیلگری منطقه‌ای صحبت داشت و پرسید که آیا طالبان به کشورهای همسایه از آسیای مرکزی به مثل تاجیکستان، ترکمنستان و ازبکستان خوف ایجاد نمی‌کنند؟ ما در این باره بارها گفتیم طالبان خودکش نیستند، به پای خود تیرخالی نمی کنند. میفهمند که تنها در آن صورتی به آنها امکان حکومت راندن در افغانستان و جاری کردن قاعده شریعت را میدهند که برای امنیت کشورهای اطراف افغانستان خوف ایجاد نکنند. یگان حالت تشکیل اکستریمیسم، تروریسم با شرکت طالبان بیرون از قلمرو افغانستان در 27 سال عرض وجود داشتن طالبان ثبت نشده است. یگان تا с участием талибов за пределами Афганистана не было за 27 лет существования Талибана. Ни одного. خب در کشورهایی که پناهندگان افغان فرار میکنند ماجرا سر نمیزند، آنجا چه حالت به وجود می آید؟ حالا گپ در سر پناهندگان نه بلکه درباره آدمان بیجا شده می رود. این در داخل افغانستان رخ داده ایستاده است. همه به کابل فرار کرده ایستادند. کشورهای دیگر پاکستان و ایران را در نظر دارم، سالها باز میلیون ها پناهنده افغان در آنجا زندگی می کنند. البته این فاکتور مهم است، اما با گمان است که مهاجران افغان به شکل سراسری به کشورهای آسیای میانه رو آورند. ما حالا شاهدیم که ازبکستان از پذیرفتن پناهندگان افغان دست کشید. تاجیکستان گفت گویا تا 100,000 پناهنده را از افغانستان میپذیرد. این یک تصمیم عجیب و غریب است و به فکرم حالا دوشنبه از این تصمیم علیه دست کشید. بنابراین فاجعه سراسری در کشورهای شمال افغانستان بنابر پذیرفتن پناهندگان رخ نخواهد داد. نه برای آنکه پناهندگان نمیروند بلکه آنها را قبول نمیکنند. تحلیلگر ارکادی دوبنوف بود که درباره تأثیری به سر حاکمیت آمدن طالبان در افغانستان به امنیت کشورهای آسیای مرکزی صحبت میکرد. کشاورزان در جنوب تاجیکستان میگویند با خصوصی شدن تاکزار انگور حاصلناکی آن هم بیشتر شده است. باغپروران ناحیه وخش اصول معاصر پرورش انگور را پیش گرفتند که حاصل فراوان به بار میآورد. پرورش این میوه زحمت سنگین دارد، اما ساکنان میگویند از این راه درآمد خود و اهل عائلهشان را تامین میکنند و حاجت به مهاجرت کاری رفتن فرزندانشان باقی نمیماند. همکارم علیشیر ظریفی در این باره گزارش دارد. محمدالله کریموف روزش را از تازه کردن تاک‌های انگور حسینی آغاز می‌کند. نوع انگور سیاه خریدار زیادی داشته، درآمد خوبی برای خانواده سه فرزندش بوده است. اکی این انگور را خدای تعالی حاصل شکی بتد ایره سرفراش رفتن نمیتونه. همش زندگیشون همش نقد روی انگور. راستی نمیرن همینجا کار میگیرن. محمدالله میگوید بیش از 200,000 نهال انگور دارد و امسال نیز حاصل خوب بوده است. در وقت دولتی بود یا بتا انگور 8 کیلو میداد. حاضر ما 4 کیلو کردیم 50 کیلو هم میگیره، 60 کیلو هم میگیره. سلطنت کریمова باغداری دیگری از ناحیه وخش در 53 ساتیق زمین انگور دارد. انگوری طایفی حالا نپخته است و در جمع‌آوری انگور سراسیمه نیست. برای انگور مهنت بسیار در کاره که اوداش برای مثال کسر نشود داروش میتی نگاش میکنی نفس فوتش میتی خیلی مهنت کردن در کار برگش میکنی چکنکش میکنی خیلی مهنت کنی راحت میبینی. حاصل فراوان قیمت انگور را نیز پایان برده است، ولی باغداران میگویند که از این ناراحت نیستند. میان میبرن نباشه بچه‌ام دی بازاری حتما در بوده میفروشن. خیلی اکو اول آدما 4-5 تومان میگفتن حاضر مثال نمیبر بچه‌م 2.5 تومان میفروشن. در شوروی سابق انگورباغ‌های ناحیه وخش آوازدار بوده به خارج کشور صادر میشد. حالا زیاده از 300 گکتار انگورباغ در اختیار خوجگیداران بوده است که در بازار داخلی فروخته می شود. همجا ساوخوز انگور پرور جا وینوزاواد بود چی بود؟ انگورش ناز بود. خیلی بد نبود. هم مردم همین ساوخوز ما همه شایسته به همین انگور زندگی میکرد. بعد از همین ساوخوز کشید، تجدید کشید. بعد با هر کس هم هر که خوجگی دهقانی گرفت با خودش انگور که خودش مهنت کرد.
соли гузашта дар Хатлон 180 тонна ангур истеҳсол шудааст. Кишоварзон мегӯянд, ки ҳосили имсола хуб буда, қарор аст, ки ба Русия ва Туркия содирот шавад. масоҳати ангурбоғҳо дар ин вилоят 12900 гектар будааст. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апи моро бигиред. 5 сомонӣ буд 7 шуд. нархи таксиҳои ба қавли мардум 5 сомонӣ дар шаҳри Душанбе гарон шуда ба 6-7 сомонӣ расидааст. ронандагон гароншавии нархи онро дар боло рафтани маводи сӯхт медонанд. мақомот масъалаи боло бурдани нархи роҳгирои давлатиро ҳам баррасӣ доранд. занҷираи гароншавии нархҳо, ки аз болоравии қимати маводи сӯхт шурӯъ шуд, то куҷо идома хоҳад кард ва рӯи зиндагии мардум чӣ асар гузошт? нигора фазлиддин гузориш медиҳад. вазорати нақлиёти Тоҷикистон мавзӯи баррасии таъсири болоравии нархи сӯзишвориро ба нархи хизматрасониҳои нақлиёт муҳокима мекунад. аммо ронандаҳои таксиҳои маъруф ба 5 сомонӣ нархи роҳгироро аллакай то 6-7 сомонӣ боло бурдаанд. вале дар вазорати нақлиёт ҳоиди ин масъала кор пеш рафта истодааст. мо дар вазорати нақлиёт дорем корхонаи воҳиди давлатии хизматрасонии корхонаи воҳиди давлатии нақлиёти автомобилӣ ва хизматрасонии логистикӣ. ҳоиди ин масъала бо хадамоти зидди инҳисории кишвар ҳамкорӣ доранд. яъне нархгузорӣ дар нақлиёти автомобилӣ ва боркаш боло меравад ё намеравад, ҳайни ҳол дар марҳилаи баррасӣ қарор дорад. пас аз оне ки мувофиқа мешавад, таҳлил мешавад, он гам мо гуфта метавонем ки боло меравад ё не, ё ки чӣ қадар боло рафтанашон мумкин аст. таксиҳое ки дар хатсайрҳои маъруф ба 3, 8, 15 корвон, саховат ва ғайраҳо аллакай нархи роҳгироро боло бурданд. мусофирон шикоят аз он доранд ки болоравии нарх ба буҷаи оилавии онҳо таъсир мерасонад. мардум ҳама пули калон намегирад ку. як ҷо давтоз кара рафта биёяд ё китобхона равад ё кораш баравад, тез рафтан зарур шавад, такси ба эҳтиёҷ ба вуҷуд мебиёяд. таксия ин хел масалан 7-8 сум шуданаш ҳеҷ мумкин нест. коршиносон бар ин назаранд, ки болоравии нархи роҳгиро ба фаъолияти воридкунандагони сӯзишворӣ ба Тоҷикистон марбут аст. Фозилҷон Фатҳуллоев, иқтисоддони тоҷик, мегӯяд, ки чанд ширкати бузурги воридкунандаи сӯзишворӣ бозори кишварро инҳисор кардаанд. ширкатҳои монополистӣ ниҳоят зиёданд аввал хусус дар вилояти сӯхт. барои ки ҳастанд ширкатҳое ки дар дохили худ 10 ширкати дигар бо 10 намуд номҳои мухталифу бо 10 намуд роҳбариятҳо, лекин онҳо ҳама дар як маслиҳатанд, маслиҳатҳои пешакӣ доранд. аз ҳамин сабаб онҳо бо нарх бозӣ мекунанд. аз ин сеюм сабаб аст. аз ҳамин сабаб ин реаксияи занҷириро дар иқтисодиёти дохилии иқтисодиёти миллии Тоҷикистон ба вуқӯъ пайваста истодааст. азим иброҳим, вазири нақлиёти Тоҷикистон, пештар дар як нишасти матбуотӣ гуфта буд, ки фаъолияти таксиҳои ба истилоҳ 5 сомонӣ бояд ба танзим дароварда шавад. зеро ба гуфтаи ӯ, ҳар як ронанда, ки теъдоди онҳо танҳо дар Душанбе садҳо нафар аст, оилаҳои худро бояд таъмини молӣ кунанд. албания ва косово дархости иёлоти муттаҳидаи амрикоро дар бораи ба паноҳҷӯёни афғонистон пеш аз визаи муҳоҷират ба иёлоти муттаҳидаи амрико сарпаноҳ гирифтанашон қабул карданд. нахуст вазири Албания Эди Рама рӯзи 15 август гуфт, ки маъмурияти президенти иёлоти муттаҳидаи амрико Ҷо Байден аз Албания ба унвони як кишвари муттафиқ дар паймони НАТО хост, ки дар хокаш муваққатан паноҳҷӯёни афғонро қабул кунад. و بیننده ارجمند، وقتی برنامه اخبار آزادی اینجا با پایان میرسد. تشکر از شما که تا این لحظه ها با ما بودید. خبر و گزارش های دیگر رو در سامانه رادیو آزادی www.azadi.org می توانید مطالعه کنید. گزارش های ویدیویی در صفحه آزادی ویدیو در یوتیوب گذاشته شدند. خداحافظ.